بالاجا قارا بالیق، 7-جی بؤلوم. چای بالیقلاری قارا بالیق دالیجا. قارا بالیق سحر تئزدن آییلدی. گون قاپیسی گؤزلرینه آچیلدی. نئچه نارین بالیق گؤردو یانیندا، ییغیشاراق دانیشیرلار دالیندا. سلام وئردی. سلام وئردی بو اونلارا اوجادان. سوروشدو: «سیز گلیرسینیز هارادان؟» «بیز ده گلدیک، قارا بالیق، سن ایله. گؤستر یولو بیزلره سن ال ایله. قورخوروق بیز اوزون یولا گئتمکدن، یول اوزونده آیری دوشوب ایتمکدن. قورخو ایپین بوینوموزدان آچماییر. ساققا قوشو فیکری بیزی آتماییر.» قارا دئدی: «فیکر ائله‌سز قورخاسیز. یولا دوشسز، فیکری باشدان آتارسیز.» ایسته‌دیلر یولا دوشوب گئتسینلر، اؤزلرینی چای سویونا وئرسینلر. ساققا قوشو بالیقلاری اوتور. ساققا قوشو اوتدو بیردن هامیسین. بیلمه‌دی او توتدوغونون ساییسین. قارا بالیق دئدی: «آهان، اوتولدوق.» ساققا قوشو تولوغونا تؤکولدو. «دوزدور، بورا قارانلیقدیر، دریندیر. دیسکینمه‌یین، دیبی آچیق، سریندیر.» آغلادیلار جیققیلیلار بیرلیکده. بیری دئدی: «اؤلریک بو دلیکده.» بیری دئدی: «اوتار بیزیم هامیمیز، آرالیقدا گئده‌جکدیر قانیمیز.» بیردن-بیره ساققا بالیق شاققاشاق گولدو اوجا گوونه‌رک قاققاقاق. گوله-گوله «من توتموشام بیر چوخ بالیق» دئییردی. ات بوخاغا وئریردی. «یانیر یازیق بو اوره‌گیم سیزلره. ایسته‌میرم اوتام سیزی بیر کره.» یالوارماغا باشلادیلار نارینلار. هامیلیقجا دیلی ایشه سالدیلار. «ائشیتمیشیک یاخشیلیغیز هامیمیز، تاپشیرمیشیق الینیزه جانیمیز. مایا قویون، بیزی بوردان قورتارین. بیزدن اؤترو اؤزونوزو یورمایین. اینجه گؤزل دیمدیگینیز آچینیز، عؤمروز بویو یاخشی دعا آلینیز.» ساققا دئدی: «هله سیزی یئمه‌رم. توربام ایچره ساخلاماغی سئوه‌رم. واریم هله سیزدن قاباق بالیغیم. بالا، بؤیوک، قیسسا، یوغون، آریغیم.» نارینلارین بیری دئدی: «باغیشلا، اویموشوق بیز بو بالاجا بالیغا.» چای بالیقلاری یالواریر. بالا بالیق دئدی: «یازیق قورخاقلار، یالوارمایین بو ظالیمه، یالتاقلار. دئییرسینیز، باغیشلایار یالوارساز، مینلر بالیق اوتوبدور بو آختارساز.» نارینلارین بیری دئدی: «دینمه‌سن، باغیشلایار سؤز ایچینه گیرمه‌سن.» «بیز چیخاریق بو قارانلیق توربادان، یئمک اوچون بؤلر سنی اورتادان.» ساققا دئدی: «دوز دئییرسیز، نارینلار. باغیشلارام سیزلری من، آریقلار. آنجاق بونا بیر شرطیم وار، بیلیرسیز؟ شرطی گؤرون، قورتارماغیزی ایسته‌ییرسیز.» نه‌دیر شرطیز، دئیین بیلک گؤرک بیز. قورتولوشون دیرینی وئرک بیز.» ساققا دئدی: «بو یئتیگی بوغونوز. دریسینی بوتونلوکله سویونوز. قارا بالیق اؤزون چکدی قیراغا. بالیقلارا باشلادی سؤز دئماغا. اینانمایین سیز بو قوشا، بالیقلار. وورور بیزیم آرامیزی آییقلار. سالیر بیزی بیر-بیریمیز جانینا. گئریکله‌ییر هامیمیزین قانینا. قولاق وئرین سؤزلریمه، دوشونون. آچاق ایشین چتینلیگین، دوگونون. سایمادیلار قارا بالیق سؤزونو، یومولدولار توتماق اوچون اؤزونو. دالی-دالی چکیلیردی توربادا، آختاریردی دلیک-دئشیک قاچماغا. دیل-دوداغی آراسیندا دئییردی: «آ قورخاقلار، گلین.» بوروق وئریردی. قارا قاچدی، قووالادی نارینلار. «توتساق سنی، چتینیمیز آچیلار. قورتولاریق ساققا قوشو الیندن، بو قارانلیق قویو کیمی دریندن.» قارا دئدی: «عقلیز هارا گئدیبدیر؟ من ده اؤلسم، ایشیز ایشدن کئچیبدیر. توولانمایین، ساققا سیزی یئیه‌جک، اوستونوزدن سرین سویو ایچه‌جک.» «جان هاییندان سن دئییرسن بو سؤزو؟ ساققا قوشو سؤز وئریبدیر، بیل اؤزو. سن کی بیزیم فیکریمیزده دئییلسن، باشاردیغین بیزلر ایله ائدیرسن.